ہاں، نہ برے گوں، ہاں۔ بوتل مجا، دماغ خراب بی گوں اجلی۔ بھائی، وہ لوگ منت واراں، مرچی وارث وفا شوٹنگ چارگا۔ سبسکرائب کنے وارث وفا چینل۔ رازق حالاں دے۔ خیر ہے، شکر ہے۔ گرم ہے۔ زیند بریں حالاں دے۔ ہاں۔ پدا شما شروع ہوتے شوٹنگ ووٹنگ۔ واللہ جی تو چی نکاحیات کرنا۔ ہاں نا۔ بعد من برے گوں۔ من بھی جان۔ ایکشن۔ ہاں، شو تو وقتا، مرچکا بعد برے گوں۔ پاپا چلک نہ۔ ایکشن۔ نہ برے گوں، ہاں۔ یار، ڈائیلاگ کا مجھے نہیں ملنے۔ یار، ڈائیلاگ۔ نہ برے گوں، ہاں۔ ایکشن۔ نہ برے گوں، ہاں۔ اے جام بوتل نا، جام بوتل، اے بوتل نہ جام، دماغ خراب بی گا۔ مطلب ضرور تو نا، بوتل نہ جام، منی دماغ خراب بی گا جلیل۔ ایکشن۔ ہاں، نہ برے گوں، ہاں۔ بوتل مجا، دماغ خراب بی گا جلیل۔ رے تو کندگا۔ سامان نہ ترا چی ببریں گوں؟ پدا۔ تو کہ ہمراہ سامان نہ ترا چی ببریں گوں؟ پدا۔ تو کہ ہمراہ سامان نہ ترا چی ببریں گوں؟ او سیریس میں۔ ایکشن۔ ما ہمراہ سامان نے، ہاں۔ ایکشن۔ پا بوتل جنگا کس ترا ہمراہ لگا؟ مراد چلے۔ مراد، پدا برو۔ ارے پتے۔ یہ سرپد نہ، وسرا دکل مدے۔ اے تو بانڈو بستگاں، اصل براس سائی بی بی تے جندا تل کنا۔ ایکشن۔ ناکو، مئے غلطی ہمشے کہ جان شودگا منا برتا گوں۔ ما زانے کہ ناسرپدی شو بھائی۔ برتی کو سوچتے ہیں نا۔ زانے کہ ناسرپدی برتی کو سوچتے ہیں۔ اولی چی اولی؟ تو زانے کہ ناسرپدی شو برتی۔ ہر یکے وتی مستر وتیں، ترا براں گوں، نہ براں گوں، نہ براں گوں۔ بلے شما زانے کہ اے ناسرپدی شما برے گوں سو دم گلے۔ ایکشن۔ ہر یک وتی مستر وتیں، ترا براں گوں، نہ براں گوں۔ ہمشہ؟ ہر یکے وتی جلیل، ہر یکے وتی مستر وتیں، ترا براں گوں، نہ براں گوں۔ بلے شما زانے کہ اے ناسرپدی شما گڑا برے گوں تہنم کنے۔ ہر یکی وتی مستر آو نا۔ آو۔ ہر یکی وتی مستر وتیں۔ ترا برنت گوں، نہ برنت گوں۔ بلے شما زانے ناسرپدی چی؟ ارے، ما زانے کہ ناسرپدی، گڑا برتے گوں جان کنتے۔ او، ایکشن۔ ہر یکی مستر وتیں، ترا برنت گوں، نہ برنت گوں۔ بلے بلے شما زانے نا۔ ارے، ارے، کہ چی واسطہ من نہ برم گوں؟ ایکشن۔ مزنی بازگے گپتا من کرے السینی، گڑا من چی واسطہ نہ برنت گوں؟ ایکشن۔ اے چوکاں، اے انچکے زبانے گوں۔ آواز جلیل اب چار۔ ایکشن۔ تئی کرا وڑا زندگی ءَ توبہ نہ کنے۔ پدا۔ تئی کرا وڑا زندگی ءَ توبہ نہ کنے۔ تئی کرا وڑا زندگی ءَ۔ ہمشیں پارٹی شوٹنگ ہلاس بی، ما ہمشیں نی جنزگائیں۔ شما دیت ہمشیں ما شمارا پیش داشت مچگیں شوٹنگ۔ جلیل ساک جا مرچی۔ ہاں۔ او، ترقی کو۔